ناظرين تي اوهان سان ٻي اهم خبر شيئر ڪري رهيا آهيون نارو مان، جتي چونڊڪو شهر جي سيال ۽ سومرا برادري ۾ پيار جو پرڻو ڪندڙ تڪرار وڌي ويو آهي. پلاند ۾ سيال برادري جي ماڻهن سومرا برادري جي ناري کي چونڊڪو مان اغوا ڪري ويا آهن. سوراهه ٿاڻي تي پيار جو پرڻو ڪندڙ ناري جي والد جي فرياد تي سومرا برادري جي 5 ڄڻن خلاف ڪيس داخل ڪيو ويو آهي. بريڪنگ نيوز آهي نارو مان چونڊڪو شهر جي سيال ۽ سومرا برادري جو پيار جي پرڻي تان تڪرار وڌي ويو آهي. پلاند ۾ سيال برادري جي ماڻهن سومرا برادري جي ناري کي چونڊڪو مان اغوا ڪري ويا آهن. سوراهه ٿاڻي تي پيار جو پرڻو ڪندڙ ناري جي والد جي فرياد تي سومرا برادري جي 5 ڄڻن خلاف ڪيس داخل ڪيو ويو آهي. اهم خبر آهي اوهان کي ٻڌائي رهيا آهيون ناري مان، جتي چونڪو شهر جي سيال ۽ سومرا برادري جو پيار جي پرڻي تان تڪرار وڌي ويو آهي. پلاند ۾ سيال برادري جي ماڻهن سومرا برادري جي ناري کي چونڪو مان اغوا ڪري ويا آهن. سورا ٿاڻي تي پيار جو پرڻو ڪندڙ ناري جي والد جي فرياد تي سومرا برادري جي 5 ڄڻن خلاف ڪيس داخل ڪيو ويو آهي.